سلام سلام أما العالم تركوا ناس كان تكتلتي كم يكنيهم كل شيء نتهوني هناز رأيته قبل بنا مسكنكو لو مدما هيزلكم زمت أخو زيت ريوزل لكم نيجوها في جوما إيو بلاستيك مالتيو أسرته حبالو كمون أسرته شوات لتر دهزيو إجي نزي هيزلكم زمت أخو مكنات لزلنيو باركس كورات ناس كان تكتلتي كسام مدة حبيركوني كتنهو يقدمكم باركس لومي هيزلكم زمصاخو حانتي مقربيا ابزا ادي كبت مص دارغا كلتا عمت غيرالا ግን መጀመሪያ ابزا ادي ክንመጽ ሆለና ኩሉ ህጊ ይንገረናዩ ኣብቲ ካምፕ ዲዩ ወንድማ ገዛ ክንካሪ ሆለና ነናቱ ህግ ለዎ ትህጊ ድማ በወረቀት ሰፈረዩ መጀመርታና ከውን ኮሎ ኩላህና ነዳናገሪና ደናገር ሰበለን ግን እንዳጓሃፍና كمي كنجوه في جبأنا قدمي كجلس موش ونتاع حفتي زجات أما كنجري باركس أنا كم تريون زلهم نايت أباديو ناي رجوع ديو كل زبالة أقدمي يحاز بوي تبو جري وشتو كتري مخنياتو ناي باكون ناي ورق أكتن رجوها فلو جيزي أورهي حنسابع تمت تأمى كنا مالتيو سلجي نحدا ورهي زخون أبجزا كتأنيه تأكبو أبجزا كتأنه كله دما اندهر تهاجبو بجبو ديتكمته أنا كمتيو تج أنا دما ناب همام كك على أنا يوم علتيو سلزي كل شيء نيرجون نايت أبان زبالة وندما نايسال سالو بباكود شيت ود مسبلنا تبو جرنات أترينا أنكتنا وندما أصحفنا كدينا بكم زي ما قد يجوهف كمان هزلنا نيو كم تتريوه كم تجرنا كفته بيلنايو نهنا تتكمتي نخون قدامي نجار بوتا بوزها هزلنا نيو كال أي نجار دما أنا أي كم تأني مالتيو أبعدنا كلنا هنا نفلتوينا ندا جوهف بوتا أين فللونينا ولا ناي مقبديو ولا ناي باكو ناي ترمز تسبرة قوماتات بهان ساب أكيبناينا نقوفو أبزا أدقن أبزلخو أدم دانا كلو نناتو مقوهافي ألو كلو نناتو مقوهافي ألو كلو قريبو مولنا لو اندهر قريبو مولنا دما نهنا نتي هجي مكبار تراهينا كابانا تصبي مالتيو እጂ ከም ዝገረ ኮፋ ቢለለሁ ናኩም ንምራይ እንበር ብዙ ተአከበለኒ ማልቱ ስጋብ ዝአክል ታኒካታት ከማን ሳልሳ ዲዩ ፉል ዲዩ ምስተጠቀምኩ ውድ ምሰበልኩ አብአኮለሁ ማይ ሓጺቤ አንቂጼ ዘቀምጦ ከምኡን ነቲ ታኒካ ሞዳታ ይጭፍልቆይ ምክንያቱም ቦታ ከሄዘለይ ታኒካታት ድርበሉ ጊዜ ኣብዚ ዘለናዮ ኣብ ክልተ ወርሂ ሓንሳብያ ትመጸና أبكل دورهم ملو بزه نجار كنت كم نخلينا اندهر تساريو كوفي لوجن نتأننا ولا هنتي سأجا ما يمتنيو نتيوم دسار هو كمان ريسايكلينج زجبروه نقوم كمان دما زبالة أمالتيو هجي اتي هجي كنا كبر لنا بهالتي أنا قدم هجي أنا زجات أمني هذا سبايو مالش نايز عدي زيغا أبورساي قات أمي ناي لوشن أقحت هاتني نت اللوشن كلكي بوس ندات تسبهو أو تعبيلي قرب نيراتا إيدي لخي ودي أنيرا كدربيا أفتي أناي مقدي مقوها فيالو أبقو دربي مسبلكو تسوي إني أو تأيلني نمنتاي ليو إزي بوتاي لني أما قدي استتك أمنالو نجار كم بقال صفتي زي أمسلو مبر كاب جزاكي هيسكي أبجي كتجوه في أي تكلني إذا هجاي فكرني لني دس ندابلني أو إيه أبو سايجري أنا أي أبيت مهرتي مهرني ممكناتهم شو تدير إنيرة قال أنا جر كمان هيزي مجوهف كونيرة مالتيو هجي إذا نتريوت أرمز ناي معاريو مسودعه حاسب يزك أمتو أرمز جماعة أبورهي حنساب يمتو ناي ما بانابزي إتي مكدانيو مسبعال تاني كايز جوهف إتي ترمز جما مسبعال ترمز يجي كم زجيرة أتري مسودة أكو تجاب صف كجد فوي
ናይ በዓል መግቢ ድማ ኣሎ ኮምፖስት በይኑ ዝድርበይ ምክንያቱም ኣብ እንዳጓሃፍና ክንገብሮ ከለና ስጋብ ዝመልእት እንዳጓሃፍ ጨና ከምፅእ ክእል እዩ ኣብዚ ድማ ትሪእዎ ዘለኹም ዘይቲ እዩ ቺፕስ ገለ ዝጠበስ ኩሉ ዘይቲ ከማን ኣፍቲኣ እንዳ ኢድ መህፀቢ ኣብኡ ኣይፍቀድኒ ብፍፁም ኣብኡ ኣይጓሃፍኒዩ ኣብዚኣ ከምዚ ጎማታት ኣዳሊና ተጠቂምና ምስ ወዳእና ኣብቲ ጎማ ገምጢልና ጥቃ እንዳ ጓሃፍ ድጓሃፈሉ መዓልቲ ኣብኡ ኮፍ ተቢልናዮም በዓሎም ክወስድዎ እዮም ከምኡውን ባትሪ ኩለን ኣብዚ ኣኪበና ኣለኹ ከም ትሪእዎ እዚ ከማን ናቱ መጓሃፊ ቦታ ኣለዎ ሕጂ ናትና ሚግሮ ኢና ኬድና ንጉህፎ ክንከይድ ከለና ኣብኡ ከለና ተማልኢና ንጉህፎ ከምኡውን ጎማታት ናይ ዘይቲ ድዩ ናይ ሻምፖ ድዩ ናይ ጁስ ዝተፈላለየ መፀራርያ ኣሎ ኣብ ገዛና ጎማ መሊኡ ድሽየጥ እሱ ምስ ወዳእና ልቅልቅ ኣቢልና ብከምዚ መገዲ ኣብ በዓል ሚግሮ ኣሎ መጓሃፊ ኣብ ኩፓ ኣሎ ኣብኡ ወሲድና ፌስታል መሊእና እግረ መገድና ካልእ ኣስቤዛ ክንገብር ከለና ክንጉህፎ ንክእል ኢና ሕጂ እቲ መጓሃፊ ኣቀድሚ ያርአዮ ነይረ ነዚ መስል ሕጂ ክልተ ዓይነት ጎማታት ኣሎ እቲ ሓደ ኣብዩ 35 ሊትሮ ዝህዝዩ እዚ ናይ 17 እዩ እቲ 35 ዝህዝ ስጋብ ጓሃፍ ዝመልእ ግዜ ስለ ዝወስድ ኣነ በዚአኒ ድጥቀም ሕጂ ኣብዚ ጎማ ትሪእዎ ኩሉ ኣብኡ እንታይ ይጓሃፍ እንታይ ኣይጓሃፍኒዩ ይገልጽ እዩ ሕጂ እዚኣ መቅረበይ ዝበልኩኹም ኣብዚኣ ጎማ እንታይ የእትያ ፀኒሃ ጠራሙዝ ብደይ ፍላጥ ሳገራቶ ጠራሙዝ ናይ ማልማላታ ከምኡውን ናይ ኮካ ኣጽኒሃ ብድህሪኡ ኣጋጣሚ እዚአን ትሪእዎ እንደለኹም ሪሲት ማለት እዩ ዝኾነ ዕዳጋ ክንገብር ከለና ብካርድ ንከፍል እንተኮይና እቲ ቁፅሪ ካርድና ከምኡውን ኣድሬስና ኣብቲ ካርድ ኩሉ ዝተማልአ ስለ ዝኾነ ኣብዚ ይገልጾ እዩ እጂ ምስኡ ድማ ከምዚአን ዓይነት ዝተጠቀመትሉ ዝገዘአትሉ ብካርድ ዝከፈለቶ ኣብቲ ጓሃፍ ጌራቶ ማለት እዩ ሽኡ ድህሪ ክንደይ መዓልቲ ወረቀት መቅፃዕቲ መፃ 300 ፍራንክ ድብል መፂዋ ኣዝያ ተሰናቢዳ መፅያ መሰራየትኒ መቅፃዕቲ ናይ ጓሃፍ ዝብል እዩ ሽኡ ሓቲተያ ኣብ ጎማ ናይ ጓሃፍ እንታይ ኢኪ ትጉህፊ ኢለያ ኩሉ እቲ ዘሎ ጓሃፍ ናይ ገዛይሲ ኣብ ወይ ድጉህፎ ኢላሃኒ ሽኡ ነዚ ወረቀት ኣርእያ ኣብዚ ወረቀት ኩሉ ይገልጽ እዩ ኣብዚ መጀመርያ ትሪእዎ ዘለኹም ናይ ጠርሙዝ ቀፂሉ ጋዜጣን ወረቃቅትን ከምኡውን ናይ ታኒካታት ማለት እዩ እዚ በበይኑ ከም ዝጓሃፍ ከምኡውን ናይ ምግቢ በይኑ ከም ዝጓሃፍ ነጊረያ ማለት እዩ ኣረድእያ ኣዝያ ሰንቢዳ ኣነስ ኩል ሻይ ከምኡ ድገብር ኢልሃኒ ከምኡውን ምናልባት ኣጋጣሚ ዝኾነ ነገር ከይፈልጥክ ከኣቱ ይኽእል እዩ ግን ነቲ ሪሲትን ጋዜጣ ከማን ኣሎ ብሽምና ዝተመዝገበ ዝመፅእ ናይ ሚግሮ ድዩ ናይ ዲነር ኣባል ተኮይና ብሽምና ይመፅ እዩ እሱ ከማን ኣብ ውሽጡ ከይፀንሕ ኢለያ ኣጠንቂቀያ ኣዝያ ተሓጒሳ ማለት እዩ እጂ ድማ ምናልባት ሓደሽቲ ተሊኩም ንስደት ወይ ድማ ደይትፈልጥዎ ተሊኩም በዚ መገዲ ንከፍልጠኩም ግዴታ ስለ ዘለኒ እምበር ከሳብ ትሪእዎ ሕጂ እዚ ኣብዚ ውሽጢ ደይጓሃፍ ፈፂሙ ማለት እዩ ኣሉሚንየም ከይተረፈ እዚ ትሪእዎ ዘለኩም ኣብ ውሽጡ ከኣቱ የብሉን ኣብዚ ሕጂ ጠራሙ ዝብላሎ ኣሉሚንየም ቀፂሉ ናይ ህያብ ዘበለ ኩሉ ምጉሃፍ ኣይከኣልኒዩ እዚ ድማ ከምኡውን ታኒካታት መክደን ደለዎ ባትሪ አንቶ ያርኢ ነይረ ብምቅፃል ኮምፖስት ኣሎ ናይ ምግቢ ተረፍ መረፍ ድዩ ቅራፍ ናይ ድንሽ ሽጉርቲ ኩለን ኣብዚ ኣይጓሃፍኒዩ ከምኡውን ጋዜጣን ወረቃቅትን ናይ ዘይቲ እንዳ ዘይቲ ማለት እዩ ከምኡውን ኤሌክትሮኒክስ ዘበለ ኩሉ ኣብዚ ኣይጓሃፍኒዩ እዚአን ድህርዲ ኣለዋ ዋላ ሃንቲና ኣና ዘስከኣና ነገር የለን ኩለን ኣብዚ ተጠቂሱ ስለዘሎ ማለት እዩ እጂ ብሰንኪ ሪሲት
إذا كله إدا متيوا إن كلنا كنتنقق يقبأنا نبالي نزي فيديو سريع كمون إزي زاريكم دلكم حجي أنتو يتزاري بينيري أبال ناي دينر ديو ناي ليدي ديو ناي ألدي تكوينكم بشمكم كم زي عند قادت أمتيو بزي فلات أفتي نداقوها فندري أتينا مقزعتي كمتقنا يمو كنتنقق يقبأ أنبا أركز كبراتنا يشانل تكتلتي مساي سلت أنهاكم كابلب بنا مسكنكو ببزال لكمو سسنيت منيلكم بروك معلتي